اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ہک نیو کلپ دے نال ممتاز شام نوتک تہاݙی خدمت وچ حاضر ہے۔ اڄ 25 ماہ رمضان، کتنا پیارا اور رحمتاں اور فضیلتاں والا ݙینہہ۔ ݙیکھو قبرستان دے وچ استاد دے نال، یونس صاحب دے نال ٻچے قرآن مجید دی تلاوت کریندے ٻیٹھن قبرستان وچ۔ ڄلدے ہیں اور انہاں نال تھوڑی گفتگو کریندے ہیں کہ بھئی، قرآن مجید ماہ رمضان دے وچ پڑھݨ دی کتنی فضیلت ہے، کتنی عظمت ہے۔ اس لکھی ماہ رمضان دے وچ جیڑھا عظمت والا مہینہ ہے، پچھدے ہیں استاد کولوں اور باقی وی ماہ رمضان دے حوالے نال سوال کریندے ہیں۔ تے آؤ ملدے ہیں، تہاکوں ملویندے ہیں علامہ یونس صاحب۔ اے نوتک شہر دا قبرستان ہے۔ اس جاہ کوں امام دی جاہ وی آہدن اور قبرستان وی ہے۔ اور اتھاں ٻال قرآن مجید دی تلاوت کریندے ٻیٹھن۔ ملدے ہیں انہاں نال۔ السلام علیکم۔ السلام۔ اچھا استاد جی، اے فرماؤ بھئی، عام ݙینہاں دے وچ ماہ رمضان توں ہٹ کے قرآن مجید پڑھݨ دا تاں یعنی کہ نا ثواب دی کوئی انتہا ہی کونی، بڑا ثواب ہے۔ تساں اے فرماؤ بھئی، ماہ رمضان دے وچ، اے لکھی ماہ رمضان ہے، عظمتاں والا مہینہ ہے، فضیلتاں والا مہینہ ہے، برکتاں والا مہینہ ہے، اس دے وچ قرآن مجید پڑھݨ دا کتنا اجر ہے، کتنا ثواب ہے؟ اس رمضان شریف دے وچ اللہ تعالیٰ نے اس قرآن مجید کوں نازل کیتا۔ اچھا۔ 23 دی رات نے نازل تھیا۔ صحیح۔ اس مہینے دے وچ اللہ پیا فرمیندے، جیڑھا ہک لفظ وی صحیح عقیدے دل نال پڑھسی، اوکوں ختم قرآن دا ثواب۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کیونکہ اللہ دی لا ریب کتاب ہے۔ اللہ پیا فرمیندے، الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ہدی للمتقین۔ اللہ کسی میں اس کتاب کوں نازل کیتے، لا ریب، بے عیب کتاب ہے، جیڑھا انہیں کوئی شک شبہ کوئی۔ صحیح۔ کیونکہ اس دے وچ نجات وی ہے، مغفرت وی ہے، ہر شے اس قرآن کریم وچ۔ صحیح۔ نیکی دی ہدایت وی قرآن وچ ہے، برائی وی قرآن وچ ہے۔ اللہ دے جو کوئی برائی کریسن تے کوئی کتنا ہی نہ گناہ ملسی، نیکی کریسن تے کوئی کتنا اجر ملسی۔ اجر ملسی۔ اچھا استاد جی، اے فرماؤ بھئی، قرآن مجید دے وچ روزے رکھݨ دا کتنا اجر ہے، کتنا ثواب ہے ماہ رمضان وچ روزے رکھݨ دا قرآن مجید دے حوالے نال؟ قرآن مجید اللہ دی لا ریب کتاب پئی فرمیندے، جیڑھا شخص روزہ رکھیسی، اس روزے دا ثواب خالق اکبر توں علاوہ کوئی نہ اجر نہیں ݙے سڳدا۔ اچھا۔ معصومین فرمیندے جو اگر کئی شخص روزہ رکھ کے سارا ݙینہہ ستا رہوے، ہر ساہ دے بدلے جناب سیدہ دی تسبیح دا ثواب عطا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اس مہینے دے وچ ہک رات ہے لیلۃ القدر، 23 دی رات۔ امام جعفر صادق علیہ السلام دے کول ہک بندہ کھڑا، مولا اس رات دی فضیلت کیا ہے؟ مولا فرمائے جو اگر اس رات کوئی ساری رات عبادت نہ کرے، ساری رات ایویں جاڳ تے گزارے، توڑے ہوندے گناہ بارش دے قطرے دے برابر ہوون، ریت ذرات دے برابر ہوون، درختاں دے پتے دے برابر ہوون، معصومین فرمیندے جو اگر اس رات جاڳ تے گزارے تاں ہوندے سارے گناہ ایویں معاف تھیندے جیویں سکے درخت توں پتے جھڑدے۔ سبحان اللہ۔ ہک شخص آکھا، مولا میں اس رات جاڳ نہیں سڳا، میں بدبخت ہم، میں ستا رہیا۔ مولا فرمایا جو اگر توں اس رات نہیں جاڳ سڳا تاں توں ونڄ کے کئی مریض دی عیادت کر، تیکوں لیلۃ القدر دا ثواب عطا تھیسی۔ سبحان اللہ۔ اوں آکھے، مولا جو اگر اے وی میں نہ کر سڳاں؟ مولا فرمائس، وت کوئی وی غریب مسکین کوں ہک ٹائم the کھاݨا کھوا، تیکوں لیلۃ القدر دا ثواب ملسی۔ سبحان اللہ۔ او شخص آہدے، مولا اے وی میں نہ کر سڳدا۔ مولا فرمینے، جو اگر اے وی نہیں وی کر سڳدا تاں وت پچھے انج کر، ہر رات جناب سیدہ دے دشمن تے لعنت کیتی کر، تیکوں ہر رات لیلۃ القدر دا ثواب عطا تھیسی۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اچھا محترم، اے فرماؤ بھئی، اگر کہیں بندے کوں روزہ ہوندا ہے، روزے دار کوں روزہ ہوندا ہے، اگر بندہ اس دی یعنی کہ افطاری کرویندا ہے، تاں اس دا کتنا اجر ہے قرآن مجید وچ؟ معصومین فرمیندے جو جیویں روزے دا ثواب اللہ دی ذات اجر ݙیندی ہے، جو اگر کوئی روزے دار کوں روزہ کھلاوے، ہوں کوں وی اتنا ثواب ملدے معصومین دے فرمان مطابق، جیویں روزے دار روزہ رکھ کے سارا ݙینہہ گزریندے تے شام کوں روزہ افطار کرے۔ سبحان اللہ۔ اچھا، اے فرماؤ بھئی، جیڑھے بندے دے رشتہ دار، والدین یا گھر آلے، جیندے وچ یعنی کہ بھیݨیں، بھرا، والدین، مامے، چاچے دنیا توں رخصت ہو ویندے، تاں ماہ رمضان دے وچ بندہ انہاں واسطے ختم دا اہتمام کریندا، ختم انہاں دے روح کوں پہنچیندا۔ قرآن مجید دے وچ اس جیڑھا فوت تھی ویندا، اوکوں کتنا اجر ملدا ہے؟ پہلے تاں روایات وچ اپݨے محرومین کوں ہر جمعے شب جمعہ یاد کرو۔ اچھا۔ کیونکہ ہر شب جمعہ اپݨے دروازے تے روح آ کے دستک ݙیندی ہے۔ اچھا۔ توݨے جتنا وی مال دولت چھوڑ کے ویندے اس دنیا تے، توݨے کوٹھیاں، کاراں، پیسہ، ہر شے، جیڑھی جیڑھی شے چھوڑ کے اس دنیا تے چلا ویندے، لیکن ہوندا جس ویلے مرݨ توں بعد ہوندا او حصہ نہیں ہوندا۔ جس ویلے ہر شب جمعہ دی رات ہوندا روح دروازے توں دستک ݙیندے، تے ہوندا معیار ݙیکھیں جو بھئی ہوندا معیار کیا ہے، زندہ ہووݨ دا معیار کیا ہے، مرݨ دے بعد معیار کیا ہے۔ توݨے کروڑاں پتی چھوڑ ڳیا ہے، ہر شب جمعہ اپݨے دروازے تے دستک ݙے کے آہدے اپݨی اولاد کوں۔ رزق وی اپݨا ہاسی، ہر شے آپ کٹھی کر ڳئی ہے، لیکن مرݨ دے بعد دروازے دستک ݙے کے آہدے، اے اس گھر والیو، تہاݙے مال دے وچ کوئی میݙا حصہ وی ہے؟ توݨے جتنا وی ارباں کھرباں چھوڑ کے ڳیا ہے، مکان چھوڑ ڳیا ہے، گھر چھوڑ ڳیا ہے، دولت چھوڑ ڳیا ہے، زمیناں چھوڑ ڳیا ہے، لیکن معصومین فرمیندن ہر شب جمعہ اپݨے محرومین کوں یاد کرو، انہاں واسطے سورۃ فاتحہ قرآن خوانی کرو، کیونکہ قرآن مجید دے صدقے اللہ دی ذات انہیں گناہ معاف کر ݙیسی، اوکوں جنت وچ مقام عطا کریسی۔ اسے دے نال ہی ممتاز شام کوں ݙیسو اجازت۔ پچھدے پئے سے علامہ صاحب کولوں، کوئی سوالات پچھدے پئے سے دین دے بارے اور قرآن مجید دے حوالے نال، اور بڑے خوبصورت انداز نال یونس صاحب نے جواب ݙتا ہے۔ اسے دے نال ہی اجازت ݙیسو ممتاز شام کوں، اڳلے نیو کلپ دے نال ملاقات ہوسی۔ اس وقت تک اجازت، اللہ حافظ۔